هو التمرين اللي مديته لكم اللي هو عبارة عن دوكيمون يتكلم على لي بوتاي دو، وطلبت منكم انكم تحاولوا ديروا له ان فيشي اكس ام ال او بيان ان بريزونطاسيون اكس ام ال. اوكي، فيما يلي الو، السلام عليكم، راكم تسمعوا فيا الان ولا لا؟ الو الو الو، الان راكم تسمعوا فيا ولا لا؟ الو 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 الو، راكم تسمعوا فيا الان؟ نبداو الدرس ولا مازال؟ وي استاذ، عم نسمعوا فيه. هيا نبداو الدرس مالا. هيا في الحصة السابقة قلنا آخر حاجة عطيتها لكم، قلت لكم فوالا سي ان دوكيمون. قلنا علاش؟ باسكو اكس ام ال جات برومييرمون باه تحل المشاكل تاع لي دوكيمون سيمي ستركتوري. دوزيامون يعني لي دوني اللي ما نقدروش نبريزونتيهم سو فورم ستركتوري، بين قوسين نقصدو بلي باز دو دوني بشكل تاعهم ريلاسيونيل ولا لي باز دو دوني اوبجي ريلاسيونيل. الوغ نحتاجو لي دوكيمون اكس ام ال. السبب الثاني اننا كاينه اون توندونس فيغ حاجه يسموها الويب سيمانتيك. استاذة ما اننا عادش تسمعوا مش فيه. فقط لازم نخزنوا المعطيات، ومش لازم فقط. الو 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 خلاص دوكا نسمع. الان. الو الو الو. فوالا. اوكي. مش فقط توندونس تاع la présentation des données sous forme des documents XM، des données semi-structurées. كلمة semi معناها شبه مهيكلة، ولكن أيضا نهتم بالسونس تاع الانفورماسيون. معناها أننا مينيميزيو لو نو دي ريشيرش. مرة أخرى كي نحوسوا مثلا على فرد باسم ولقب معين، يخرج لنا فرد واحد فقط بعد ما نعطوا مجموعة من المعطيات المفتاحية عليه. معناها pour donner un sens au web، يعني نعطوا معنى للويب، un sens للويب. في الحصة السابقة طلبة توقفنا عند الدوكيمون هذا. الدوكيمون هذا قلنا نحاولوا أننا نديروا له une présentation une présentation une présentation une présentation sous XL. Alors نشوفوا لا بريزونطاسيون. اول حاجه عندنا حاجه يسموها لو برولوج. هذا يسموه لو برولوج، فيه لا فيرسيون
دو اكس ام ال. ايضا فيه لو كوداج، كاين عده انواع من الكوداج سولون لو لوجيسيال اللي تستعملو، سولون لي كاركتير اوسي اللي تستعملو في الدوكيمون تاعك. ثاني حاجه عندنا اون باليز يسموها لا باليز غاسين. توت فيشي اكس ام ال لازم يكون عنده اون باليز، عنده اون باليز، لازم تكون عنده اون باليز غاسين، اون باليز غاسين كيما لهنا او. بعد ذلك عندنا لهنايتي لا بوتاي، عندنا لا مارك دو لو، هذا عندنا لا كومبوزيسيون تاعو اللي تتكون من مجموعه من لي زيليمون نسموهم لي زيليمون. ومن بعد في كيما هذا الايون عندنا عندنا دي زاتريبي كيما الايون عندنا لو تيب بوزيتيف. اسم تاع الايون الشارده هي كالسيوم 71 ملغ باغ لتر. ومن بعد نغلقوا لا باليس تاعنا. ومن بعد عندنا النوتخ تيب مغنيسيوم، لهنا سيتان تيب ولهنا سيتان اليمون. تسمى هذا الاليمون عنده دي تيب، كيما نقولوا مثلا اون تابل عندها دي زاتريبيو، لازم تفهموا هاد لا نوسيون. اوكي. بعد ذلك نغلقوا لي ليمون كومبوزيسيون بعد ما نذكروا جميع لي زيليمون المركبه لهاد لي زيليمون. فوالا تسمى هذا اليمون عنده دي سو زيليمون. بعد ذلك عندنا لا سورس، يعني بين قوسين لا سورس هي سيتان اليمون. لهنا لا سورس يعني المدينه ولا المنطقه تاعو وين راه موجود هذا الاو. كما نقولوا حنايا مثلا ماء بوغلاز من جاي هذا الماء. لهنا عندنا لا فيل، ليليمون فيل، هذه اون باليز اوفرونت، هذه اون باليز فيرمونت، اسم لا فيل. عندنا ايضا ديبارتمون، ولهنا عندنا اون باليز اوفرونت اون باليز فيرمونت، وهكذا. ثم عندنا لهنايتي حاولنا هذاك الدوكيمون هذاك نحاولوا نديروا له كومون ديراج، نديروا له اون بريزونطاسيون سيمي ستركتوري شبه مهيكله باستعمال اكس ام ال. اوكي. طلبه في الحصه الماضيه شكون اللي عنده نقطه ما فهمهاش قبل ما نبداو نكملوا هذاك الدرس؟ الو أستاذة الو الو. انا أستاذة معلش ديري نعم. لنا بتيت ريفيزيون برك على الحصة اللي فاتت. انت حضرتي ولا ما أستاذة حضرتيش اولا؟ حضرت بصح كان عندنا مشكل مع الصوت ولا ما حضرت غير مع نص الحصة. وشنو عندك الاسئله اللي ما فهمتيهمش؟ ما قلت لك ديري لنا وتكلم بتيت ريفيزيون برك الحصه على الكور راهي اللي فات تلزم. باش نقدروا الوغ قلنا في الحصه اللي فاتت والحصه تاع اليوم رانا كامل في الانتروداكسيون، مازلنا ما تعمقناش. اوكي. قلنا باللي عندنا حاجه يسموها لا تكنولوجي اكس ام ال. فوالا قلنا علاش نتكلموا على لي فيشي اكس ام ال، باسكو كاين عندنا دي دوكيوم، عندنا دي دوني سيمي ستركتوري، يعني دي دوني ما نقدروش نمثلهم في لي باز دو دوني ولا في لي باز دو دوني اوبجي ريلاسيونيل ولا لي باز دو دوني ريلاسيونيل. اوسي حابين نديرو اون لونغاج اللي تكون بارطاجي اونتر بليزيور لوجيسيال ولا بليزيور بارامتر. علاش كي تكلمنا على اكس ام ال قلنا عندنا حاجه يسموها لا جالاكسي دي اكس ام ال. واش معناها اكس ام ال يقدر يتعامل مع بليزيور تكنولوجي. مثلا بوغ لا فاليداسيون يحتاج الدي تي دي ويحتاج الاكس سي اس ال. مثلا بوغ utiliser جافا يحتاج دوم و اكسي. مثلا من اجل كومون ديراج لانتيروجي باه نستخرجوا منه المعطيات نقدروا نستعملوا اكس كيري واكسباث اكسيتيرا. وقلنا عن هو الاكس ام ال هذا جاء بعد محاولات
باغ اكزومبل كي نتكلموا على ال HTML هي لغه مقربه من ال XML، ولكن الفرق بيناتهم ال HTML يهتم بالشكل، بينما ال XML يحاول يسيباري الشكل على المضمون، يدير لا سيباراسيون. واش معناها عنده هو المحتوى تاع المعطيات ولا لو فون تاع المعطيات، ومن بعد بوغ سو بريزونتي يقدر يستعمل لي فيشي HTML، لي فيشي اكسل لي فيشي سو PDF، نيمبورت كيل فيرسيون. سما ما يتحكمش فقط، ما كيما نقولوا راس با ريستران. سما عندنا ان سول فيشي XML نقدروا نديروا بليزيور بريزونطاسيون. اوكي. طبعا راح نزيدوا نتكلموا على الانتروداكسيون اللي هي اولا حاجه تسمى الباليزاج تكستويل، معناها انه الفيشي تاعنا XML هو عباره عن مجموعه من لو تكست يبدا بون باليز اوفرونت اون باليز فيرمونت. Le balisage, c'est un processus pour lequel un rédacteur introduisait des marques balises dans un manuscrit pour indiquer à l'imprimeur comment composer, formater le manuscrit. Le balise, généralement, commentaire écrit à la main. واش معناها لو XML يعتمد على ان لونغاج دو باليزاج. واش معناها لي باليز؟ معناها توجور عندنا اون باليز. باغ اكزومبل مثلا عندنا هذه لا كارت فيزيت تاع ييفي سبايكر، نحاولوا نديروها على شكل باليز. طبعا نقدروا هذا ليكزامبل، نقدروا نخرجوه على اسمه بريزونتيوه على شكل HTML، على شكل PDF، وعلى شكل جرافيك CFG. جرافيك وعلى شكل HTML. وش هو الحاجه اللي تربط لي دوكيمون ثلاثه هذا؟ هو الحاجه اللي تربطهم هو انهم عندهم نفس لا سورس اللي هي ان فيشي XML. يعني افيك ان فيشي XML نقدروا نبريزونتيو الدوكيمون تاعنا افيك بليزيور دوكيمون، مش كيما ال HTML نكونوا مربوطين فقط بال HTML، بينما في ال XML تقدر يكون عندنا ان فيشي XML نبريزونتيوه. يعني في وسط الفيشي XML هذاك ننتجريو سوا لا فيشي الفيشي HTML اللي بريزونتيه، ننتجريو الفيشي XSLT بعد نعرفوهم هذو بلو تار كومون لو بريزونتي. سمعنا XML يعتمد فقط بالفون، يعني يعتمد فقط بالسونس، بالمعنى، ما يهتمش بالشكل. اول حاجه الدوكيمون او اي معلومه نحاولوا اي معطيات نحاولوا نديروا لها انستركتور XML. اوكي. باغ اكزومبل هنا عندنا لو فيشي هذا، هذا لو فيشي HTML تاع قريتو من قبل HTML تاع اون كارت فيزيت. باغ اكزومبل هنا عندنا لو تيتر، عندنا لو كور تاع لو فيشي، عندنا لي باراغراف تاع لو فيشي. هكذا نكونوا مثلنا الشكل، اهتمينا فقط بالشكل، باراغراف، بودي، هيد، اون تيت، غلقنا لا باليز HTML. بينما هذا يمثلنا لاربر تاع لا بريزونطاسيون تاع HTML. لازم نعرفوا باللي بين ان HTML و XML عندهم هذه النقطه المشتركه. سو دي دوني اللي نقدروا نعبروا عليهم افيك دي زاربر، نقدروا نبريزونتيهم افيك دي زاربر. بينما HTML تهتم فقط بالشكل، ولكن XML يهتم بالمحتوى، المضمون. طبعا كي نكتبوا ان فيشي باغ HTML نقدروا نستعملوا اي نافيغاتور بور لو بريزونتي سو فيشي XML، ونقدروا نستعملوا الاكسل فور هذه سين انتربريتاسيون كومون لو بريزونتي
sous forme de PDF, sous forme PDF. هذه l'arborescence مثلنا la forme تاع PDF كيما لهنا مثلا عندنا des blocs, عندنا des light master, عندنا des page sequence, etc. طبعا فورما FO ولا HTML ce sont des présentations يهتموا فقط بالشكل. نشوفوا الشكل العام بعد ما نستعملوا هذاك الفورما نوصلوا الى هذا النتيجه اللي هي un fichier PDF. ainsi c'est la carte physique هذه la carte visite graphique نقدروا ايضا نمثلوها باستعمال le CVG. c'est un système وين يحول لنا اي دوكيمون الى صوره فيديوغرافيك ولا vertical graphique. طبعا هذه لا بريزونطاسيون اربوريسون تاع هذا لو فيشي. بعد ذلك نقدروا نشوفوا مثلا هاي الصوره اللي مثلها لنا هذاك لا فورما. سما واش حابين نقولوا نقدروا يكون عندنا نفس الفيشي XML بصح نقدروا يكون عنده دي بريزونطاسيون ديفيرونت. اوكي خاطي لي بريزونطاسيون اللي يمنحوهم لنا لي لوجيسيال كيما لي لوجيسيال لي زيديتور دي XML. عندك plusieurs éditeurs, عندك Altova, عندك Oxygen XML, عندك Copy XML, etc. En tout cas, pour savoir ça, في Google نكتبوا éditeur XML. سما حابين نقولوا avec un langage واحدة XML نقدروا نلقاو plusieurs représentations. طبعا المرة اللي فاتت تكلمنا على GML و سي كوا قلنا GML c'est un ancêtre يعني جد تاع XML. قبل ما يظهر XML كان عندنا حاجة يسموها GML. C'est une première normalisation de balisage. Unifie 3 systèmes disparates, une application d'édition de texte, une application de composition, une base pour l'interrogation. Alors, il était créé par Charles Goldraff, par IBM. Alors, pour qui? Pour un consortium d'avocats en 1969. هذا l'ancêtre يعني قبل ما يظهر الXML كان عندنا الGML. Des documents contenant un mélange hormoniaux d'informations et des méta-informations. طبعا نتكلموا واش معنى هذه ميتا سي كاد عندنا une information. كاد عندنا une information بعد نقولوا عندنا méta information. معناها c'est une information plus abstraite. C'est une information qui va décrire l'information essentielle. سلام. شكون؟ مذيعة شكون معايا؟ كيفاش؟ شكون انتيا؟ هي بوديعة مش بوبعاية بوديعة. ها؟ وي نعم. وصلوا الكتب. نقدر نجي العشوة ندير اوكي. في 270 البيرو تاعكم. صح عندكم اكزامبل. Méta information comme un diagramme de classe. Un diagramme de classe, c'est un diagramme qui présente une information. كي نقولوا ميتا معناها c'est un niveau plus élevé d'abstraction. مستوى أعلى من التجريد. الهدف تاع GML c'était document compréhensible par les machines, document textuel facile à mettre en œuvre. Alors l'idée كانت باستعمال لي باز دو دوني بصح في بعض الاحيان لي باز دو دوني ما نقدروش نبريزونطيو بهم كيما نقولوا حنا دي دوني سيمي ستركتورال.
Alors, par exemple, en 1978, c'est un exemple à un GML, un fichier GML. رغم الاستعمال تاعو الى نورماليزاسيون تاعو سنه 1986 جي ام ال، بصح كيما نقولوا كان عنده دي ديفيكولتي. Alors, من ثم ظهر la naissance de HTML. HTML est né en 1981, généralisation des réseaux, problème affiché au n'importe quel point d'un réseau, des informations conservées de la manière répartie sur diverses machines du réseau. معناها كان الهدف من ال HTML أننا كيفاش نافيشيو المعطيات sur un réseau. Il était créé par Tim Berners et au niveau de CERN. La solution au problème de publication sur réseau, alors c'était d'utiliser un SGML. On conçoit un DLL CHTML pour décrire un même document, l'information et son mode de présentation. La simplicité du langage garantit qu'on peut réaliser rapidement sur toute machine des procédures de présentation des documents, naissance de navigateur. ما كان عندنا الهدف أننا نستعملوا GML pour HTML pour décrire les données et استعمال HTML pour présenter les données. Alors, معلومات أخرى أضيفت، يعني كيفاش نبريزونتي ولا نبارطاجيو ان سونس، un vidéo, un vidéo, des images, etc. C'était la naissance بعد تاع لا ملتي ميديا. طبعا اكتمال يقدر يبريزونتي هاد المعطيات كامل، نقدروا نلقاو فيه الروابط، نلقاو فيه فيشي اكتمال، نلقاو لي ملتي ميديا، نقدروا نبريزونتيو لو سونس، نبريزونتيو لي ايماج etc. نبريزونتيو لي تكست لونغ etc. بعد ذلك ظهر ما يسمى بال HTML. Les avantages تاعو un langage à balisage issu du CSGML permettant de transporter en même temps l'information et la méta-information. Accès طبعا كي نقول information et méta-information، méta معناها كلمة niveau plus élevé d'abstraction. نعطيكم مثال، كي نقولوا مثلا هذا طالب اسمها ولا اسمه محمد علي الدين بوباعية مثلا، وزيدوا نقولوا مثلا انه يقرا سنه اولى سنه ثالثه ايزيل ويمارس رياضه كذا الى هذه كامل يسموها دي ميتا انفورماسيون. معناها معلومه تصف معلومه، ميتا انفورماسيون، ميتا موديل. ميتا سي ان نيفو بلوز زيلفي دابستراكسيون، يعني مستوى اعلى من التجريب. اكسي ريبارتي سور لو ريزو غراس او ليان هايبرتكست. معناها في الاتش تي ام ال نلقاو لي ليان هايبرتكست باستعمال le mot-clé header, la balise header. Extension de la notion d'affiche à d'autres documents que les textes, introduction du multimédia. Mais malgré le succès de HTML, mais عنده une structuration limitée. معناها عنده عدد معين من الباليز لازم نحفظوهم. أيضا les liens hypertextes تاعو trop pauvres. Il cache la structure, la logique. Il cache le sens. يعني في المعطيات ما نقدرش نعرفوا ان سونس، on peut pas، ما نقدرش نخرجوا معطيات مفيده. اكزامبل يسمى عندنا لا باليس اج، كي نحبوا نعرفوا لاج تاع كلكان نقدروا باستعمال هذيك ايش نستعملوها كمود دو ريشيرش. باغ اكزامبل لي ميتادوني با اسي ريش سامبل، نقدروا حتى نقولوا كومبليكي، عنده حوالي 100 باليز نورماليزي و اي ليميتي، يسمى ما نقدروش نضيفوا لي باليز في اللونغاج HTML. واهم من هذا كامل انه يهتم فقط بالشكل، لا يهتم بالمضمون ولا المحتوى لو فون، هو يهتم بالفورما مي با لو فون. Les réflexions issues de l'HTML, c'était de créer
Recherche d'un schéma général de langage pour la structuration de l'information et sa communication sur le web. Intérêt, mise en commun des efforts par des outils et des normes complémentaires. الهدف أننا نحاولوا نلقاو حل. الحل باه نقدروا نبريزونتيو des informations. الحل c'était quoi? C'est de passer vers le HTML vers l'XML. HTML, hypertext, XML, extensible markup language. من hypertext markup language versus extensible markup language. HTML, الهدف تاعها c'était la publication hypertexte sur écran. L'XML c'était quoi? C'était plus général, échange des données. معناها un fichier XML نقدروا نبارطاجيوه entre plusieurs sociétés, plusieurs éditeurs, plusieurs fournisseurs, plusieurs systèmes hétérogènes. Pas de balises normalisées. C'est l'auteur qui va créer ses propres balises. Balisage plus strict pour simplifier le traitement des documents. La case des caractères dans les noms d'éléments est significative. معناها XML c'est un langage sensible à la case. معناها كي تكتب له la balise مثلا étudiant avec minuscule وتجي تغلقها avec une balise étudiant majuscule ما يقبلش. بديت minuscule بدا minuscule كمل minuscule. بديت majuscule كمل majuscule. واش معناها لهنا la case des caractères et معناها XML est un langage sensible à la case. حساس من le type تاع الحرف. عنده الماجيسكول والمينيسكول مختلفين. ماهيش نفس المعلومة. اوكي. structurer l'information selon sa propre logique. معناها كي نعطيك انا فيشي ان دوكيمون كل واحد ولا فيزيون تاعو لوجيك. كل واحد كيفاش يخمم. كاين اللي يخمم يحط دي زيليمون، كاين اللي يخمم يحط دي زاتريبي، كامل يحط المعطيات تاع الدوكيمون تاعو دي زيليمون، كاين اللي يحولهم دي زاتريبي اكسيتيرا. شاكان سا فيزيون لوجيك. كل واحد عنده كيما نقولوا الفهم تاعو ولا بريزونطاسيون تاعو لهذاك الفهم، يعني لهذاك السونس اللي يفهمو. اوكي. لهنا مجموعه من لي دات ولا ليستوريك كيفاش حتى ظهر الجي ام ال في سنه 1969. بعدها عندنا الاس جي ام ال، بعدها الاتش تي ام ال، بعدها الاتش تي ام ال 4، بعدها الاكس ام ال اللي ظهر سنه 1998 بظهور هذا الكتاب XML Java et Future du Web. وهكذا. طبعا نرجع لهذه لاكارت فيزيت اللي رجعناها على شكل فيشي XML. اوكي. عندنا لو برينون ييفيس، نون باكر، organisme IFS, l'adresse elle est composée d'un numéro, d'une voie et d'une ville. ولهنا وين نلقاو attribut معاه قيمه نقول c'est un attribut. par exemple لهنا prénom c'est un élément. carte visite c'est l'élément racine. لازم عندنا élément racine لازم نقفلو ايضا l'élément racine. par exemple لهنا note c'est un élément. par exemple لهنا تي code postal c'est un attribut parce que من بعد كاينه une valeur. le type c'est un attribut. لهنا le numéro c'est un élément ou la sous-élément تاع adresse. ok. لهنا درنا une présentation XML تاع une carte visite. هذه تمثل l'arbre logique du fichier XML précédent. طبعا كي نديروا الفيشي XML نقدروا نعبروا عليه سواء selon فيشي HTML بريزونتيوه على شكل un fait de style، على شكل un document، على شكل فيشي PDF، على شكل un graph etc. المهم يكون عندنا l'arbre logique، une seule arbre logique نقدروا نبريزونتيوها selon plusieurs présentations HTML et un fichier XML. شوفوا بلي XML يحاول يهتم بالفورما، وبينما XML يهتم. شوفوا لهنا لي باليز تاعو اللي سون ديتيرميني بي معناها اون غرا اسم الفيشي الاوتور
ف فنشوفوا لهنا الفرق. الفوق سي ان فيشي ولا لو كونتينيو دان فيشي اكس اتش تي ام ال، والتحت سي ان فيشي اكس ام ال. فوق يقولنا بلي فوالا نقدر نعبر على المعطيات كما لي تيتر، وايضا لو فورم الشكل، بينما الاسفل يهتم فقط بالسونس. من بعد عنده plusieurs possibilités pour le présenter, soit HTML, soit XSLT, soit PDF, soit la façon graphique, etc. سما لهنا يخلي اليوتيليزاتور سوا يبريزونتي المعطيات تاعو وكما نقولوا حنا يحط المعطيات تاعو لو سونس تاعهم ويفيجيهم، يعني يحدد لهم لا بريزونطاسيون. لأن سما بودي هاو المحتوى تاع لي باراغراف تاعك اون غرا. والا نستعملوا الاكس ام ال نحطوا لي دوني تاعنا. بعد ذلك نقدروا نكون عندنا بليزيور سورتي حسب المحتوى، اسكو بريزونتيو سو بي دي اف، سو اتش تي ام ال، سو اكس اس ال تي، سو سي اس اس، سو كيما بغيتو. اوكي. Alors, لهنا les trois dimensions du XML. Les trois dimensions du XML. إذا اهتمينا بالادريساج وإيبرتكست رانا نتكلموا على ال HTML URL. إذا اهتمينا باللي باز دو دوني ولا نوسيون رانا رحنا لل SGBD. إذا اهتمينا بلا بوبليكاسيون رانا رحنا لا مونسيون لا تكست. لو كونسيبت دو باز ولا لا سانتاكس، يعني النحو تاع لونغاج XML، هذا هو الشكل تاعها العام. un nom, des attributs et un contenu. Par exemple, on a une personne. Alors, les balises ولا les éléments اللي يتكون منهم هذا personne هو prénom et nom. يفس فاكر. ولنا عندنا لا باليز فيرمانت. طبعا ما نقدروش لهنا نحطوا لا باليز، نو سينو عندنا بروبليم في لا سانتاكس. ثم un élément c'est quoi? Un élément عندنا attribut une valeur، بعد نسكروا لا باليز تاعنا، هذا هو الاليمون تاعنا. طبعا مثلا هنا في ال HTML عندك P/P، هذه تهتم بلو فون، ولهنا لو كونتينيو. XML تهتم بالكونتينيو اكثر ما تهتم بالكونتينيو، تهتم بالكونتينيو اكثر ما تهتم بلا فورم، تهتم بلو فون اكثر ما تهتم بلا فورم. XML طبعا XML aussi c'est une langage arborescent. واش معناها؟ معناها لازم الدوكيمون تاعنا نحولوه على مجموعه من لي باليز، بحيث هذوك لي باليز نقدروا نديروهم على نوسيون دو ارك، يعني لا بريزونطاسيون تكون arborescente. علاه؟ باسكو من بعد بور اكستراغ لي دوني راح نستعملوا ان لونغاج يسموها اكسبارت بور بيرسي، باه نحوسوا في هذيك لابوريسونس على لي دوني تاعنا ولا المعطيات اللي نحوسوا عليهم، نستعملوا ان ارك. ايضا XML تستعمل لي زاتريبيو. ثم ان élément يقدر يكون عنده بليزيور اتريبيو. ان سول élément يقدر يكون عنده بليزيور اتريبيو. باغ اكزومبل مثلا انا نجي نعبر على الطلبه، مثلا سواء ندير étudiant، بعد ندير étudiant كوم لا باليز اوفرونت، ومن بعد ندير ايدي الرقم تاعو، لا باليز الثالثه ولا ليمون ثالث لو نون لو برينون اكسيتيرا. هذه سي بريزونطاسيون. لا دوزيام بريزونطاسيون هو اننا ندير étudiant ونفتح نقول نمثل بلي زاتريبيو ايدي يساوي، ومن بعد نزيد ندير ان اوتر اتريبيو نون يساوي، نزيد ندير ان ترويزيام في الميم اليمون.
سما نقدر étudier نعبر عليه بان ensemble des éléments كيما نقدر نعبر عليه بان seul élément avec plusieurs attributs. اوكي. في الاكس ام ال لازم يكون عندنا دي دوكيمون بيان فورمي. اش معنى بيان فورمي؟ معناه il respecte حاجه يسموها يسموها لا سنتاكس. لا سنتاكس لا سنتاكس اش معناها؟ كم كل لغه برمجه نقدروا نقولوا عندها سنتاكس تاعها، النحو تاعها. الوغ اكس ام ال عنده مجموعه من لي ريغل، مجموعه من لي ريغل. برومييرمون لازم يكون عندنا ان برولوج. برولوج هي لونتيت اللي تجي في الاكس ام ال. دوزيامون لازم يكون عندنا ان إليمون راسين. troisièmement لازم يكون عندنا نقدروا نبريزونتيو لي كومونتير. علاش لي كومونتير؟ باسكو كي يعود لي فيشي اكس ام ال تاعي فيه 2 ميغا ولا 3 ميغا لازم يكون ليزيبل. باه يكون ليزيبل لازم جو دو اجوتي دي كومونتير. وايضا لازم يحتوي على دي انستركسيون دو تريتمون، دي انستركسيون دو تريتمون. اوكي. هذا هو لو برولوج. un prologue fait la version encoding. C'est de là voilà, c'est le prologue. بعد البرولوج يجي مجموعة من التعليمات. قال مثلا pour le fichier هذا XML نحتاجو la feuille CSS هذه pour la présenter ولا le fichier DTD suivant ولا le fichier CSS etc. مجموعة من التعليمات. عندنا لهنا كومون بريزونتي لي كومونتير. عندنا نفتحوا لي دو غيومي هذو، نديروا علامه تعجب 2-6 ونكتبوا الكومونتير تاعنا. طبعا لي كومونتير ليتيليتي تاعهم هو روندر لي فيشي كامل يزيد نولي مقروء بالنسبه لينا في عود طويل بزاف، ومقروء بالنسبه للناس اللي يتعاملوا بهذا الفيشي اكسامل. طبعا لازم يكون عندنا ان باليز راسين، une balise racine, un élément racine، ولازم يكون عنده النهاية تاعو هذاك الباليز. أيضا حاجة il faut respecter le casse. معناها كي نكتب أنا برينوم بهذاك لازم كي نجي نغلق بنفس الشكل، ماشي نجي ندير ام لهنا ماجيسكول ولا ندير بي ماجيسكول. لازم il faut respecter la casse. ثالث حاجة كي ندير أنا لهنا برينوم مش نغلق بإن باليز نو، لازم نغلق بلا باليز اللي تحت بها. ايضا اذا كان عندنا مثلا ان باليز بعد ان باليز لهنايتي بيناتهم كاينه ان باليز بي، ما نغلقش بلا باليز نغلق بلا باليز يعني لازم يفو ريسبكتي لا هيرارشي تاع لاربورسونس تاعك. يفو ريسبكتي لاربورسونس تاع الفيشي اكس ام ال تاعك. واش معنى اي فيشي بيان فورمي؟ معناها الدوا هنا بدينا في الدوا رياليزي برومييرمون لو دوكيمون كومبورت ان سول راسين، يعني لازم يكون عنده ان سول راسين. لا ما لازمش يكون عنده بليزيور راسين، لازم يكون عنده ان سول راسين. باغ اكزومبل هنايتي ليفر سكرنا بليفر، مش نزيدو نديرو ليفر ونزيدو نقولوا هذه نو، لازم يكون عندنا ان سول راسين. باغ اكزومبل فوق نديرو بيبيوتيك ونسكروا بيبيوتيك ولي ليفر سي ان انسومبل دو ليفر تاع لا بيبيوتيك تاعنا. لازم يكون عندنا فوق ان سول فيشي اكسامل ان سول راسين، يعني جذر واحد للشجره تاعنا. توت باليز اوفرونت دو افوار سا باليز فيرمونت. كل باليز اوفرونت لازم يكون عندها ان باليز فيرمونت. il faut respecter le parenthèse doit être correct. سما لهنا كيما نقولوا il faut respecter مثلا هنا عندنا باغ اكزومبل هنا في لازم ومن بعد كاين بي، لازم تتغلق بي باه نغلقوا هذه اللي بيان فورمي. هذه اني با بيان فورمي. علاه؟ باسكو لازم لهنا تتغلق ثم لهنا لازم بي تجي لهنايتي و تجي من الاخر، باسكو ثم لازم بي تتغلق باسكو راهي محتوى في
من بعد باه نغلقوا لهنا اني با هذه لا باليز اني با بيان فورمي هذه اللي بيان فورمي علاه باسكو عندنا من بعد محتواها في المحتوى تاعها كان بي لازم نغلقوا لا باليز بي ومن بعد نغلقوا لا باليز هذه لا بريزونطاسيون اللي بيان فورمي لهنا الريسبكت الريسبكت لاربوريسونس. ايضا كاين بعض الكلمات كما اكتمال بعض الكلمات الو وي أستاذة. طلبة في رانا نتكلموا على ان فيشي بيان فورمي. واش معناها بيان فورمي؟ معناها مجموعه من لي غايك اوكي اريسبكتي. اوكي راح نفتح لكم الان نحاول نفتح لكم اكسجين اللي عندي لوجيسيال اللي يخدم اكس ام ال باه تفهموني شويه واش انا حابه نقول بيان فورمي. اوكي استناو معايا برك. اوكسيجين اكس ام ال ديفلوبر سي ان اوتي اللي يخلينا نستعملو نتريتيو لي فيشي اكس ام ال نفاليديو ناسوسيو اكسيتيرا. نوفو دوكيمون شوفوا معايا سي ان فيشي اكس ام ال هذا اوكي سي ان فيشي اكس ام ال. طبعا باه نعرفوا بلي فيشي اكس ام ال باغ اكزومبل هذا فيشي اكس ام ال راكم تشوفوا معايا. الو راكم تشوفوا معايا فيشي اكس ام ال. أستاذة ماهوش باين. أستاذة مش باين. هكذا راكم تشوفوا بكره راكم تشوفوا ولا لا؟ أستاذة لا ما نشوف. أستاذة راه جايبنا على قرنية برك مش باين الشاشة كومبلي تاع الميكرو. هكذا راه باينة أستاذة. باينة فوالا هذا فيشي اكس ام ال اوكي. شوفوا راه دوكا يتي بيان فورمي. كيفاش نعرفوا بيان فورمي؟ نجو لهنايتي ونديرو فيريفيكاسيون دو لا كونفيرميتي اوكي يجي يقول لي بلي راه بيان فورمي. الو أستاذة راني معاك. نجي لهنا نديرو لا فيريفيكاسيون دو لا كونفيرميتي. ها الو أستاذة باين. راه باين درك. وي أستاذة. مثلا لهنا ليف نديرها ماجيسكول. هذه ليف نديرها ماجيسكول اوكي ونروح نفيريفي. ديجا شفتوها وجا اون روج معناها اني با بيان كونفورم. نروح نتيست نجي ندير هنا اونغيجستري ندير ان تيست لهنا ندير ان تيست كونترول ماجيسكول دبليو كونترول ماجيسكول دبليو واش يقول لي بلي كاين مشكل ويبقى متوقف لهنا. هذه ما قبلهاش باسكو ليفغ بديتو بماجيسكول لازم مينيسكول لازم نغلقو ماجيسكول اوكي فهمتوا اوكي.
فهمتوا واش معناها بيان كونفورم ولا مازال؟ En tout cas, هو واش يدير هذا لوجيسيال il va tester la conformité معناها est-ce que راها bien formé ولا ماهوش bien formé ومن بعد يتيستي la validité. ولهنا في الواقع سي فيشي XML كيما شفتوا عندنا لا فيرسيون لو كوداج عندنا لهنا لو شيما تاع XML يعني الفيشي شيما سي بور لا فاليداسيون هذا ومن بعد هنا عندنا لو فيشي EXT pour la validation هذا pour la présentation وهذا يمثلنا هذا يمثل لنا التعليمات ولا لي انستركسيون وهذا نورمالمون عندنا لهنا une balise ouvrante une balise fermante هذا يمثلنا ان فيشي XML. اوكي شكون اللي عنده سؤال؟ الو شكون اللي عنده سؤال؟ نرجعوا لا بريزونطاسيون تاعنا. طبعا قلنا الفيشي تاعنا لازم يكون بيان فورمي. لي ماجيسكول اي لي مينيسكول سون ديفيرونسيي معناها اللي سونسيبل على كاس كيما تحط لو ماجيسكول كيما تبدا لا باليس تاعك كيما تكتبها اون مينيسكول حطها اون مينيسكول كتبتها اون ماجيسكول كمل اون ماجيسكول. لي فالور doivent être encadrées pour des doubles codes. سما كان عندك دي دوني دي اتريبيوت في فيشي ان اكس ام ال في فيشي اكس ام ال لازم تحطهم entre les codes. D'autres composants نقدروا نستعملوا les entités نقدروا نستعملوا les commentaires نقدروا نستعملوا les instructions etc. En résumé, un document XML est composé des éléments, des commentaires, des instructions des traitements, des sections littérales. C'est un exemple complet. C'est un exemple complet du XML. نشوفوا باللي عندنا le codage, عندنا استعمال du fichier CSS pour la présentation. عندنا la racine, la balise racine هي programme. l'attribut هو P1. بعد عندك التعليمات عبارة عن دي تكست وعبارة عن دي انستركسيون. ثم هذا عبارة عن سي موديليزاسيون بالاكتمال تاع ان فيشي XML. قال ان فيشي XML من شي يتكون عنده ان ايدي عنده مجموعة من التعليمات وعنده مجموعة من التعليمات ومجموعة من لي انستركسيون. لو كوداج. Le codage pour un fichier XML a plusieurs types de codage. Codage معناها ترميز. Codage externe et codage interne. C'est détection semi-automatique du type de codage externe. C'est le premier caractère de la première ligne. On a Unicode, codage sur 16 bits, حتى 21 bits. Ambitieux, unification, éliminer les redondances, séparer la définition de jeu de caractères, la liste des caractères, leur nom et leur index de celle de l'encodage. Prix de 100 000 caractères, convertibility en ASCII dans le bas de tableau. Plus de 1000 pages de définition. Enfin, on a plusieurs types de codage, on a le latin de base, on a le supplément latin, le grec, etc. On a plusieurs types de codage. Enfin, le codage externe dépend de l'outil utilisé pour la saisie du document du petit système qui supporte Word sur Windows et Mac sur Linux. Par exemple, on a le code ASCII au ISO 646, latin 1 ISO 88059, le latin 9, etc. On a plusieurs types de codage. طبعا الأكثر استعمالا هو هذا في الفيشي XML.
Générosité d'XML. XML, comme CGML n'est pas un langage, c'est un cadre pour définir le langage. Maintenant, XML, c'est un métalangage. Chaque application définit ce dialecte. Un dialecte, c'est un type de document. Il existe des grammaires pour définir les dialectes, DTD, schéma, XML, etc. Par exemple, on a là une comparaison entre trois types de données. Voilà, des documents. On a l'SGBDR, programmation objet, XML. SGBD, يستعمل définition de schéma, langage LDD. Instance sur les tables. Programmation objet, يستعمل la définition du classe. بين الXML يستعمل DTD, description type de données. وهذا نقراه وحده. XML schéma aussi نقراه وحده. ثم هذا pour la validation d'un document XML. Pour valider un fichier XML. بعد نشوفوا واش معناها la validation في الدوزيام في الشابيتر suivant اللي نتلاقاو به ان شاء الله. L'information c'est un document XML. هذا c'est un exemple d'un DTD. Par exemple pour la carte visite, c'est un élément يتكون من prénom, nom, organisme, adresse. L'élément prénom c'est un chaîne de caractères. Le nom c'est un chaîne de caractères. Organisme c'est un chaîne de caractères. L'adresse تتكون من numéro voix vie. Numéro c'est un chaîne de caractères. Voix c'est une chaîne de caractères. At least c'est un ensemble d'attributs. قال مثلا تتكون من la voix. Le type تاعها يقدر يكون rue, avenue, impasse, cour, square, boulevard, chemin, cahier, route, passage, place, etc. Ou par défaut c'est une rue. هذه la voix. La voix واش معناها حابين نقولوا بلي c'est un attribut multi-valué يعني يقدر ياخذ قيم واحده من هذه القيم. Par défaut هذه هي القيمه تاعو. Élément ville c'est un chaîne de caractères. Élément ville code postal c'est un chaîne de caractères. من بعد نشوفوا واش معنى كلمه implement كي نقراو لو فيشي في DTD. Alors que nous déclarons un document DTD, nous déclarons في البرولوج. تقدر تكون une déclaration interne معناها نكتب علامة تعجب هذه بعد علامة أكبر، نكتب دوكتيب ونكتب اسم DTD تاعنا ومن بعد ندير له شمن تاعو. قال مثلا دي دو بوان راه موجود في الريبرتوار باغ اكزومبل. ولا إذا كان إكسترن نستعمل كلمة سيستم. يعني السيستم وش معناها؟ سيستم معناها سيستم فيشي ماهوش موجود هنا مع الفيشي XML. نو راه موجود في جهة واحدة أخرى، مالا نحاولوا نعيطولو. يقدر يكون موجود sur انترنت ولا في ان ديسك دور لوكال ولا في ان ديسك دور ديستان اكسيتيرا. ديكلاراسيون ميكس معناها راني نستعمل في ان دي تي دي جزء منه اكسترن وجزء منه انترن، جزء منه اكسترن وجزء منه انترن. اكزامبل ديكلاراسيون اكسترن مثلا دوكتيب سي بوبليك، بعد نعطي له اليان تاعو. بوبليك معناها عام، يعني هذا دي تي دي موجود sur الانترنت، نعطي له اليان تاع هذا الدي تي دي. طبعا استاذه وش هو الهدف من دي تي دي؟ شكون اللي يجاوبني على السؤال هذا؟ الو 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 راكم تسمعوا فيا ولا لا؟ الو ما هو الهدف من دي تي دي؟ ما هو الهدف من دي تي دي؟ ما هو الهدف من دي تي دي؟ الهدف من دي تي دي هو valider le contenu d'un fichier XML. Parce que XML c'est un ensemble c'est du texte. Mais comment le valider؟ كيفاش نقولوا بلي راه هذا صحيح؟
لازم يكون عندنا مجموعة من القواعد ومن بعد نفيريفيهم باستعمال ان دي تي دي. باستعمال ان دي تي دي. لو شيما هذا ثم يكون عندنا ان فيشي XML نديروا له لاناليز سينتاكسيك يعطينا ان فيشي بيان فورمي. لازم في لونطري تاع لا فاليداسيون يكون عندنا لو دي تي دي وعندنا لو فيشي هذا بيان فورمي. وهنا نقدروا نديروا عمليه لا فاليداسيون. لازم يكون عندنا ان دي تي دي ولا نوتر فيشي من بعد نتعرفوا عليه. انا نتعرفوا مع الجالاكسي تاع الاكس ام ال. ثم الفاليداسيون نقدروا نستعملوا دي تي دي ونقدروا نستعملوا نوتر مانيير يسموها لي فيشي اكس اس دي. لا جالاكسي اكس ام ال طبعا هذا الشكل شفناه من قبل بصح هذا يكون مبسط اكثر تبسيط. pour définir ou la valider un XML لازمنا DTD XML schéma pour la validation. pour l'interrogation لازمنا XML XQuery ou la XPath. pour le formatage ou la transformation de documents لازمنا XLT CSS XL4 etc. على حسب الفورما اللي رانا نحوسوا عليها. pour faire des relations entre les documents le document XML نحتاجو Xlink ou Xpointer. pour la manipulation des documents avec des programmes نقدروا نستعملوا l'analyseur Dune ou l'analyseur Sax. OK هذا un document XML. pour le valider نستعملوا fichier DTD ولا الفيشي XML schéma. pour l'interroger نستعملوا XQuery ولا XPath ولا RDF. pour le formatage نستعملوا CSS ou XLT, XL4, XSL, etc. pour lier entre les fichiers ou les documents XML نحتاجوا la technologie Xlink ou Xpointer. pour analyser pour la manipuler avec d'autres langages de programmation نستعملوا Doom ou la Sax. طبعا pour visualiser les documents XML نقدروا نستعملوا des fichiers CSS ولا des fichiers XLT ولا des fichiers HTML etc. طبعا واش معناها يكون عندي فيشي CSS مكتوب في جهة معينة ومن بعد نعيط له pour un fichier XML. الو الطلبه راكم معايا؟ وكبر نفاليدي مثلا هذا الفيشي تاعي باغ اكزومبل عندي الفيشي هذا سي ان دي تي دي. الو هذا سي ان فيشي دي تي دي وبعد هذا الفيشي اكس ام ال. عندي ايضا الفيشي اكس دي. pour valider عندنا deux types soit نستعملوا les fichiers DTD ولا les fichiers XSD. غنستعمل مثلا هنا XD. pour valider un fichier XML نروح لبيبيو XML. هاني عيطت ديجا XSD هاني عيطت له لهنايتي. دوكا واش ندير بعد ما نفيريفي après la vérification je vais valider. كيفاش نفاليدي؟ نكليكي على هذا ديري كلمة validation réussie. اش معناها الفيشي تاعي اللي فاليد اوكي. الو شفتوا معايا كيفاش نفاليديو ان دوكيمون؟ الوغ لهنا واش ندير؟ نفيريفي قبل لا سانتاكس معناها الفيشي كونفورم معناها بيان فورمي من بعد نفاليدي. اوكي هذا باستعمال le logiciel Oxygène. هذا اللوجيسيال Oxygène XML.
طبعا قلنا نقدروا نبريزونتيو باستعمال لي في دو ستيل اللي قريتوهم من قبل CSS باستعمال XSL نقدروا نديروا لا ترانسفورماسيون باستعمال XSL Extensible Style Language لونغاج بير ديكسامل. عندنا نقدروا ايضا pour la transformation d'un document XML نستعملوا XLT ولا الاكسل فوق. بعد هذه راح نقراو هذه XLT. طبعا la transformation de document راح نشوفوها باستعمال les feuilles de style ou les documents XML, soit vers une imprimante pour générer un fichier PDF, soit pour afficher sur Internet, باستعمال les feuilles de style. طبعا ما كفيناش بلا CSS لأننا par rapport à l'XLT parce que عنده des limites. CSS ne permet pas la visualité des attributs, ne permet pas de réarranger l'information, n'offre pas le vrai moyen de faire des calculs. La cible ne peut pas être un autre dialecte. CSS c'est un outil de présentation back. يهتم فقط بالفورمات كيما ال HTML رغم أنه متطور كثير على ال HTML. طبعا الفيشي دو ستيل XSLT ولا لا ترانسفورماسيون نستعملوهم pour le web server, pour le batch de processing, pour le data server. طبعا les feuilles de style c'est شغل تعطي له un fichier XML ومن بعد tu peux le présenter souvent de plusieurs formes. يعني تقدر تعطي له un arbre XML ودير لها تحويل باستعمال les feuilles de style. هذا XLT بعد نقراوه عنده شابيتر وحده. طبعا كي كنا نهضروا على فيشي XML قلنا في البدايه مجموعه من لي انستركسيون. هذوك لي انستركسيون هما عباره عن منادات ولا اون في اسوسيي لي فيشي اللي نحتاجوهم، مثلا فيشي DTD، فيشي XSD، ان فيشي XLT، ان فيشي CSS etc. على حسب واش نحتاجو pour la présentation et la transformation de fichiers XML. طبعا تكلمنا كثير على كلمة métadonnées. قلنا métadonnées c'est quoi? Ce sont des données qui vont décrire l'information. بين les métadonnées عندنا مثلا RDF Resource Description Framework. C'est un langage lisible à l'œil, compréhensible par les machines. نستعملوه أكثر pour les web sémantiques. نقدر نستعملوه pour les cartes de site, l'étiquetage, la recherche d'informations, la bibliothèque électronique, l'édition coopérative, les propriétés intellectuelles et le commerce électronique. Mais نقدر أيضا نستعملوا d'autres exemples d'applications comme CVG, graphique structuré et vectorisé, Smile, synchronisation des documents multimédia, les maths pour les formules mathématiques, manipulation des formules mathématiques, XUIL pour le langage d'interface de Mozilla. Pour l'éditeur d'XML عندك عدد لا نهائي. تكتب في جوجل بار فقط éditeur XML. كما عندك par exemple هنا عندك pour Emacs avec mode CGML XML SPI et pour Eclipse نقدر نستعملوا XML Body نقدر نستعملوا Oxygen نقدر نستعملوا XML copy etc. ثم pour les éditeurs d'XML تقدر تستعمل عدد لا نهائي من لي زوتي. اوكي عدد غير منتهي من لي زوتي pour éditer un fichier XML. انا خيرتكم Oxygen XML. لا تحبوا تتعاملوا مع دوطخ éditeurs ما عنديش مشكله. اوكي في النهايه خلاص XML c'est une méthode pour conserver des données structurées dans des fichiers texte. XML est une technologie, famille, norme, c'est une galaxie. XML ressemble à HTML mais ne ressemble pas à HTML. XML ressemble au LGBD mais ne remplace pas un LGBD. XML est un texte
XML est un bavard. XML n'est pas si niveau que ça. À propos de vocabulaire, les mots documents faits de 6 sont hérités des HTML, était le premier projet d'édition. HTML est un langage d'édition. Les mots sont trompeurs. XML est un système d'information plus qu'un système d'édition. On peut interroger un document par son contenu et le transformer. parce que XML يهتم بالسens. C'est pour ça نقدروا ننتروجيوه يعني نخاطبوه يعني نستخرجوا منه مجموعة من المعلومات. كي نتكلموا على ترانسفورماسيون أنا هنا نقدروا نبريزونتيو selon plusieurs formats. لهنا سيميتيفيد يعني ما هي الحوايج المتشابهة بين الGPDR والXML. لا ستركتور في الGPD نعبروا عليها بإن تابل، في الXML بإن آخر. بالنسبة لللونغاج ديفينيسيون في الGPD سي LDD. بالنسبة للXML سي XML و XML شيما و DTD. المحتوى تاع الانفورماسيون كعندنا ان كونتينيو دو تابل. لهنا سي اون انستانس يعني جزء من الدوكيمون. لا كونترانت دونيسيتي بالنسبة للGPD سي لا كلي بريمير. بالنسبة للGPD سي اتريبيو ايدي. بالنسبة للانتيغريتي ريفيرونسيال ولا لا كلي étrangère ما يقابلها في الXML اتريبيو اي DF. langage de manipulation بالنسبة SQL الGPD c'est SQL. بالنسبة للXML c'est XLT. بالنسبة للانتروغاسيون هنا عندك SQL toujours. هنا عندك XPath, XQuery, etc. les langages d'interrogation. ok. سما حابين نقولوا حاجه بلي الGPD XML HTML كل سي سون دي تكنولوجي كومبليمونتير. معناها الحاجه اللي ما نقدرش نديروها بالGPD نقدروا نديروها بالXML. سي بور سا نقولوا بلي عندنا حاجه اسمها لا كومبلكسيتي يعني عندنا تكامل بين التكنولوجي. نقدروا نستعملوا les fichiers XML pour la diffusion de contenu sur Internet, pour l'échange des applications, pour l'archivage, pour la gestion de connaissances. واش راح نربحوا la robustesse, force d'abstraction يعني قوة التجريد, un unique niveau d'abstraction يعني عندنا un seul fichier XML نقدروا avec plusieurs présentations. Partage de l'effort, la technologie ouverte, simplicité. Et à la simplicité parce que أنا نقدر نعبر على présenter les documents تاعي كما نحب أنا. C'est pour ça أي واحد يقدر يكتب دي باليز ويقدر يدير un fichier XML. بالنسبة للموديليزاسيون تعود عندنا une base de données. طبعا في ولا un diagramme de classe عندنا type entité. Comment le présenter? type entité. Une entité. Par exemple, là, on dit entité voiture. Comment la présenter? Voiture, عندها مثلا ID, عندها une marque, عندها une couleur. كيفاش نبريزونتيو comment présenter une entité. نحطوا لا باليز اوغرانت اللي تعبرنا على اسم ليمون ولا لا كلاس. ومن بعد نبداو نحطوا لي باليز تاعنا مثلا هاد لا فاتور. فاتور ما نقولوش 1 2 باسكو بالنسبه لي راهم ديفيرونت. ثم هذه ايدي تاعها نكتب لا مارك تاعها ونكتب لي زاتريبيو مع لي فالور تاعها. هذا كومون موديليزي ان تيب اونتيتي. ثم نحطوا الاسم لا كلاس تاعنا لهنا لي فواتور. ومن بعد نحطوا لي زيليمون تاعنا ونحطوا لي زاتريبيو تاعنا. Pour présenter une relation, une association, لهنا واش ندير؟ باغ اكزومبل عندنا ايدي فواتور، عندنا لا مارك،
عندنا لا لوكال لا. Alors, où je dis la présentation d'une association entre deux entités sont essentiellement hiérarchiques et représentant les informations uniquement en vue d'une seule chose. Il faudrait donc mettre l'extension de la relation. Alors, نقولوا مثلا هنا عندنا la voiture ونبداو نحطوا المعلومات الأخرى. تسمى la voiture, c'est une نحطوا la voiture ونحطوا اسم. par exemple هنا عندنا une association مع localisation. تسمى ايدي فواتور لا مارك تاعها. من بعد لوكاليزاسيون نحطوا لي زاتريبي تاعها كامل. من بعد نحطوا مثلا هنا عندنا لو نون تاع مالك السياره ونحطوا لا فواتور. Il faudrait donc mettre l'extension de la relation lorsque l'une des cardinalités est 1, il est possible de construire une hiérarchie. Entrer dans نفتح l'entité تاعي le type d'entité ونحط فيه المعلومات على l'association. هذا comment modéliser une base de données. كتب عندك une base de données ولا un diagramme de classe تعبر على لي كلاس تاعك ومن بعد تجي تعبر على l'association تاعك بهذا الشكل. اوكي. شكون اللي عنده سؤال؟ الو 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 الو. شكون اللي عنده سؤال؟ الو الو الو. طلبة من لديه سؤال؟ الو الو الو. الو الو. من لديه سؤال؟ الو الو. من لديه سؤال؟ الو الو. من لديه سؤال؟ أستاذة لا ما فهمتوا؟ اليوم عاودنا ريفيزينا الدرس اللي فات وتكلمنا على حاجة يسموها لا فاليداسيون. لا فاليداسيون نشوفوها بالتدقيق في الشابتر الجاي ان شاء الله كي نتلاقاو. اوكي اوكي اوكي. اذا السلام عليكم وتبقوا على خير. الحصة القادمة ان شاء الله. لا في الحضوري راح تكملينا على الدروس منين حبسنا ولا تعودي تبدينا من الأول؟ نكمل. ما عليه. اوكي. معليش. يعطيك الصحة أستاذة. حطيت لكم في الموديل الكور هذا كل ما نقريكم كل نحطوا لكم. السمانه الجايه ان هنا نتريبي لكم ان شاء الله تي بي ان. اوكي. ونجيبوا له شنو يجيبوا الميكروات تاعكم. يقدر ما يمشيش اللوجيسيال في الميكرو تاع لسان. الو طلبه. الو الو. وي أستاذة أنا سمعناه. الو. حاولوا تجيبوا الميكروات تاعكم باه نبداو البروميي تي بي. اوكي. إن شاء الله ان أستاذ. شاء الله في التي بي راح نتفهموا مليح هذا الاكتمال. إن شاء الله. السلام عليكم وان شاء الله. يعطيك الصحة أستاذة. هاي ملاقاة الخير. ملاقاة الخير. السلام عليكم.